بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 5 شعبان المعظم، 16 فروری دی تاریخ، 5 ہی پھڳݨ دی تاریخ، ݙینہہ ہے جمعۃ المبارک دا۔ تساں ساریاں کوں جمعہ مبارک ہووے۔ اوندے بعد گزارش کراں کہ ہک ݙکھی خاتون دی، حوا زادی دی، تہاکوں چھوٹا جیہاں پیغام سݨویساں ویڈیو دے آخر دے وچ، اونکوں ݙیکھ کراہیں ونڄاہے۔ اوں کنوں پہلے گزارش کراں کہ میں ہک ویڈیو بݨائی ہئی، اے ٹک ٹاک یا سوشل میڈیا دے جیڑھے پلیٹ فارم ہن، انہاں تے جیڑھی فحاشی دی یلغار آئی ہوئی ہے ایندے اتے، اونکوں خاصا اپریشیٹ کیتا ڳئے۔ رات ہک میݙا سبسکرائبر میݙے نال رابطہ کیتی پیا، ویڈیو بھیجی ہسی ڈیرہ غازی خان دے ہک ٹک ٹاکر دی، جئیں واہیاتی دیاں تمام حدود عبور کیتیاں ہوئیاں۔ اوں ویڈیو the content ایسا ہا کہ اونکوں اتھاں ڈسکس ہی نہیں کیتا ونڄ سڳدا۔ ویڈیو the topic ہی اس قسم دا ہے کہ اونکوں نہیں ڈسکس کیتا ونڄ سڳدا۔ انہیں دا مقصد اے ہا ویڈیو بھیڄݨ دا کہ سئیں انہیں لوگیں دا کیا تھی سڳدے، کیا کیتا ونڄ سڳدے۔ میں آکھیا سئیں ہک واحد علاج ہے انہیں لوگیں دا، انہیں کوں فالو نہ کرو، انہیں دی کوئی اس قسم the content تہاݙے سامݨے آ ونڄے تاں اونکوں رپورٹ کرو۔ باقی یوٹیوب ہووے، فیس بک ہووے یا جیڑھے سوشل میڈیا پلیٹ فارمز ہوون، اے ایسے لوگیں دے ہتھیں ہن جنہیں کوں اللہ تے اللہ دے رسول دی ڳالھ تے بالکل نہیں بھمدی۔ اونکوں فوراً جیڑھا ہے تہاکوں وارننگ کریسن، بند ہی کریسن بلکہ اکاؤنٹ کوں۔ اینجھاں واہیاتیاں جیڑھیاں ساݙی تباہی دا سبب بݨدن، انہیں دے اتے چھوٹ ہے، کوئی مسئلہ کائنی۔ میں تہاکوں ہک سچی ڳالھ سݨوینداں، اپݨا شہر ہے ساݙا جامپور، ایندے وچ تساں ݙٹھا ہوسی روڈیں دے سائیڈیں دے نال ہک میز رکھی کھڑے ہوندن، ہک شیشہ رکھی کھڑے ہوندن، غریب نائی جیڑھے ہن نا، او ایویں ݙاڑھی بݨائی، وال بݨائے لوگیں دے، تے روزی کما کریں شام کوں گھر ڳیا۔ ایہو جیہاں ہک دوست اتھائیں کھڑا ہوندا، اوندے نال ساݙی اچھی سلام دعا ہئی۔ میں ایویں ٹپݨ پیا تے میں ݙٹھے اوندی دکان دے اتے ایویں ہنگامہ جیہاں ہے، شور شرابہ ہے، رش ہے۔ کیونکہ او آدمی واقف ہا، میں کہ چلو ݙیکھ گھنوں، پچھ گھنوں کیا تھیندا پئے۔ اتھاں ہک بلوچ کاوڑیا پیا ہا۔ پتہ اے لڳے کہ بلوچ آئے اپݨے وال بݨواوݨ، او کرسی دے اتے ٻیٹھے، اونکوں نائی ایں نہیں آکھیا کہ توں اپݨی پٹکی چاچا لہا کرہیں تے رکھ، پچھے میں وال بݨاوݨ شروع کراں۔ او نائی غلطی اے کیتی، اے پٹکی کوں اپݨے ہتھیں نال لہا کرہیں سر توں میز تے چا رکھیس۔ بلوچ ناراض تھی ڳئے۔ اوں آکھیا، تیکوں پتہ ہے اے میݙے پٹکی دی قیمت کیا ہے؟ میݙے کٹھے چھوار ودن تھئے، او بازار ڳئے ودن، میں انہیں کوں اگر ایہا ڳالھ ݙساں چا، تیݙے ہی نہ استرے دے نال تیݙی ڳچی کپ سٹیسن۔ معاملہ سنگین تھیا کھڑا اڳوں دا، کاوڑیا پیا ہا بلوچ، اصلوں جھلیندا نہ ہا چاچا۔ اونکوں ترائے چار آدمی تھی کریں سئیں، مسیں مسیں اونکوں جھلیے سے، سمجھائے سے کہ چاچا، اینکوں تیݙے پٹکے دی شان دا کیا پتہ؟ پٹکے دی شان دا پتہ شہر دے بندے کوں کیݙو آیا؟ توں ناراض نہ تھی، اوندی اے غلطی تھی ڳئی، اینکوں غلطی سمجھ کریں بابا برداشت کر ونڄ۔ تاں او بزرگ جیڑھا ٹھڈا تھئے، لیکن احتجاجاً انہاں اتھاں وال بݨوائن، نہ اوندی دکان تے ٻیٹھے۔ اوں آکھیا میں اینکوں چھوڑی تے وینداں، تہاݙے آکھیے توں تے پیا وینداں، میں ایں بندے کنے میں وال ہی نہیں بݨویندا۔ میں اے سمجھداں کہ جیڑھی بلوچ دی پٹکی ہے، اے انمول ہے، ایندا کوئی مل کائنی۔ اور بلوچ دی پٹکی کوں ہتھ لاوݨ، چھیڑݨ، جیڑھی بلوچ معاشرے دے وچ سزا مقرر تھئی کھڑی ہے، او انسان دی جان گھن گھنݨ کنے گریز نہیں کریندے۔ پٹکی بلوچ دی غیرت اور حمیت دی علامت ہے۔ ایندے نال جیڑھا چھڑیسی، بلوچ اونکوں معافی کائنا ݙیسی۔ اے ڳالھ کرݨ دی ضرورت کیوں پیش آئی ہے؟ رات میں ٹک ٹاک تے ٻیٹھا ہم، جیڑھے لوگ لائیو آئے ٻیٹھے ہوندن، انہاں کوں ݙیکھݨ دے واسطے۔ ایویں سکرول کریندا ڳیا، میݙے علاقے دے ݙو مشہور آدمی جیڑھے ہن، اوں ویلے لائیو آئے ہوئے ہن، میچ لائی پئے ہن۔ میں انہیں دے ناں کائنا گھنساں، تہاکوں ایویں سمجھاوݨ واسطے ݙسا ݙینداں۔ ہک ساݙے ڈیرے دا سٹار ہے، بلوچ قوم نال تعلق رکھدے، جیندی ویڈیوز دے اتے میں ونڄ ونڄ کے ریکویسٹ کریندا رہ ڳیاں کہ یار میݙے چینل دا ہی اپݨے لوگیں کوں آکھ چا، او وکھری ڳالھ چینل کوں آن کے سبسکرائب کرن، لیکن اوں لفٹ کائنی کروائی۔ آکھیا ہی آپ اسی ہک ویڈیو ہے کہ تساں کمنٹ کرو، تہاݙے کمنٹ دے اتے میں ویڈیو بݨیساں۔ میں ہی جوفے دے اتے کہ ایندے 2، 3 ملین جیڑھے ہن لوگ ݙیکھݨ والے ہن، تے اے میݙے چینل دا ناں چا گھنسی تے کجھ میݙا کم بݨ پوسی، لیکن اوں بلوچ صاحب نے میکوں لفٹ کائنی کروائی۔ رات میں اوں سٹار صاحب دا جیڑھا حشر تھیندا ݙٹھے، تھوڑی جہیں وی بندے دے وچ غیرت ہووے نا، زمین وات پٹے، او زمین دے وچ پیہ ویسی۔ میچ کیندے نال لائی ٻیٹھے؟ ہک چھوہر دے نال۔ چھوہر پنشمنٹ ݙیندی پئی ہے۔ پنشمنٹ کیا ہے؟ کنڈ کر کھڑ، چولے دا جیڑھا پچھلا دامن ہے، اونکوں چک اچ پا کھڑ، اپݨے پچھواڑے دے اتے کھلے مار۔ اور او بلوچ صاحب مریندے کھڑے ہن۔ میں کنوں ویڈیو ساری دی سکرین ریکارڈنگ ہے پئی۔ ݙوجھی سزا اوں ݙتی، اتھوں اٹھی، فریج جیڑھا کھڑے پرو تیݙا، ہوندے اتے ونڄ چڑھ تے ٻہہ تھی۔ سائیں ہوریں اتھوں اٹھین، ونڄ کے فرج دے اتے ونڄ تے ٻیٹھے ہن اور اینجھے عجیب و غریب لڳدے ٻیٹھے ہن کہ اللہ سئیں معافی ݙیوے، میں کنیں کوں ہتھ لائے۔ اور او لڑکی جیڑھی زبان دے وچ اوں بندے دے نال الیندی پئی ہئی، دشمن ہی نہ سݨن۔ ننگے مندے کڈھدی پئی ہئی دھیریں دے، بھیݨیں دے، لیکن اوں بلوچ سٹار کوں جیڑھا کجھ نہ پیا تھیندا ہا۔ اور اوں ٹک ٹاک سٹار دے 4 لکھ دے قریب فالوور ہن۔ میں ݙیہدا پیام اوندے اکاؤنٹ دے اتے 21 ملین لائکس ہن، اوکوں ملین پن جیڑھے 21 ملین لوگیں ݙٹھے اوندی ویڈیو کوں، انہیں کیتے اوندے کنٹینٹ کوں لائک، تے اونکوں کتنے بندے ڄاݨدے ہوسن، تساں آپ بہتر سمجھ سڳدو۔ ولا اوں سٹار دی وجہ شہرت کیا ہے؟ وجہ شہرت ہے جیڑھے لوگ غلط قسم دیاں ویڈیوز بݨیندن، انہیں دے اتے او ری ایکشن ویڈیوز بݨیندے۔ اوندا دعویٰ ہے کہ میں معاشرے دے وچوں گند مکاوݨ واسطے اینجھے لوگ جیڑھے غلط کنٹینٹ بݨیندن یا غلط ڳالھیں کریندن یا غلط چیزاں کریندن، انہیں دی میں جیڑھا چھترول کریندا رہ ویساں۔ اور رات جیڑھی اوندی اپݨی چھترول تھیندی پئی، اللہ دی پناہ ہے۔ پنشمنٹ تھیوݨ کوئی مسئلہ کائے نہیں۔ گڑبازیاں پئے مریندن، اپݨے جسم دے اتے آپ کھلے پئے مریندن، فرج والی کار ڳئے چڑھیے ٻیٹھن۔ اے چیزاں ولا ہی قابل برداشت ہن۔ یار میں تہاکوں ݙسیندا کھڑاں، میݙے کولوں اوں ویڈیو دی ریکارڈنگ ہے پئی۔ اوں لڑکی نے جیڑھے قسم دا گالم گلوچ کیتے نا، نہ ماء چھوڑیس، نہ بھیݨ چھوڑیس، نہ خاندان چھوڑیس۔ میکوں اے سمجھ نہیں ہے کہ کیا اے چیزاں ضروری ہن؟ ٹک ٹاک ضروری ہے؟ ایں طریقے نال ارننگ ضروری ہے کہ اڳلا بندہ تہاݙیاں دھیریں بھیݨیں پݨدا ٻیٹھا ہووے یا تساں اوندے اڳوں ذلیل تھیندے ٻیٹھے ہو، ولا وی ایہو جیہاں کم کرݨے؟ معاشرے دے وچ کیا ہے تہاݙا چہرہ؟ تساں ہک سٹار ہو، تہاکوں لوگ فالو کرن۔ کمال نہیں؟ ٻیا ہک سٹار آیا ٻیٹھا میݙے علاقے دا، سرائیکی، میں ڄاݨدا اونکوں، میں ناں نمی گھندا، رعایت کریندا پیاں۔ او جیڑھے بندے دے نال میچ لائی ٻیٹھا ہا، او بندہ پریشان ہا کہ اے کیا چیز میݙے اڳوں آ ڳئی ہے۔ اچی اچی آواز وچ گلوکاری فرمیندے ٻیٹھے ہن، ݙوہڑے ٻیٹھے سݨیندے ہن، اور جیڑھا کجھ منہ وچ آندا پیا، کوئی ڳالھ کرݨ دی ہئی، کوئی ڳالھ کرݨ دی نہ ہئی، او سٹی پیا۔ میکوں امید ہے اے چیزاں تہاݙی نظر گزریاں ہوسن۔ یار میکوں سمجھ نہیں اے چیزاں کیوں ضروری ہن کہیں انسان دے واسطے۔ ہݨ میں آندا اوں پاسے، ہک خاتون ہے، میں اوندے چینل دی تہاکوں ریکویسٹ کیتی ہے، بانو لائف ولاگز۔ اوندے تساں ڳئے وی ہاوے، اونکوں اپریشیٹ وی کیتے، اوندا واچ ٹائم we ودھے۔ اوندے چینل دے اتے ݙو ویڈیوز آئے پئن، انہیں کوں امید ہے تساں ݙٹھا ہوسی۔ اور میں اوندی ہیلپ کرݨ دی نیت دے نال اوندی ویڈیو کوں اپݨی کمیونٹی ٹیب دے وچ شیئر کیتا ہویا ہے۔ مقصد اے ہے کہ اساں ٻیا تاں اوندے واسطے چلو کجھ نہیں سے کر سڳدے، ہک پلیٹ فارم ساکوں دستیاب ہے، اوندے اتے اساں اونکوں تھوڑا جیہاں واچ ٹائم ݙیوا سڳدوں، تھوڑے جیہاں سبسکرائبرز ݙیوا سڳدوں۔ اوندی کہاݨی بڑی افسوسناک ہے، ونڄ کراہیں اوندی ویڈیوز کوں ݙیکھسو چا، بلکہ چھوٹے جیہاں کلپ اوندا ݙیکھ گھنو، تہاکوں کہاݨی دی سمجھ آ اپݨے گھر دے پچھوں، لیکن ہݨ ایویں نہ تھیسی، نہ ہی میں ایویں کرݨ ݙیساں۔ ہݨ میں اے جنگ ہے، میں اپݨے ٻالیں واسطے لڑنی ہے، کیونکہ ایں وقت وچ میں اوکوں نہیں چھوڑ سڳدی۔ ہݨ ایہا ڳالھ کہ میں تیکوں طلاق نہیں ݙیساں، میں ٻال چھک گھنساں، میں ہی کر گھنساں، لیکن اے جنگ میں اپݨے ٻالیں واسطے لڑنی ہے ہر حال وچ۔ تے میں جنگ لڑساں تے لڑ کے ݙکھیساں، جیتساں وی سہی۔ میں ایندے کولوں طلاق نہ گھنساں۔ میں اپݨے ٻال، بیوہ جیویں ہوندی ہے نا ہک عورت، میں بیوہ دی گھر اپݨے ٻچے پلیساں۔ بس تہاݙے اڳوں ایہی گزارش ہے کہ میرے کولوں ݙو ہی رستے ہن ہݨ وی بس۔ یا تاں ٻالیں سمیت میں زہر چا کھاواں، یا تاں میں اپݨی یوٹیوب دی سیلری نال اپݨے ٻچے پال سڳاں، اپݨے پتر دا علاج وی کروا سڳاں۔ ہݨ او خاتون یعنی کہ خودکشی دا سوچیندی ٻیٹھی ہے، ٻالیں کوں وی مار گھتاں، میں وی مر ونڄاں، نہ تے زندگی گزارݨ اوندے واسطے مسئلہ ہے۔ یار اللہ تعالیٰ پناہ ݙیوے، کتھائیں پٹکی محفوظ کائنی، کتھائیں بوچھݨ محفوظ کائنی۔ بس میݙی دعا ہے کہ تساں ساریاں کوں اللہ سلامت رکھے۔ ویڈیو آئی پسند، ایکوں لائک تے کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب تے کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔